سبسڪرائب ڪيو، شيئر ضرور ڪجو. ضلع بدين گوروا شهر جي شهر ۾ بهار شاهه جو ميلو. هلو ته ملاک رهي طرف. سجاد راء هڪڙو سخت مقابلو آهي. سجاد راء هڪڙو، منظور ڀٽي. هل، واه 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 واه. اهو پاسي گپ آهي. هوشيار، واه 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 واه. پهلوان منظور ڀٽي، هنن مان جيڪو چڙهيو حاڪم مڱڻهار. واحد کيري جو چوڻ آهي، هنن مان جيڪو چڙهيو پهلوان مقابلو ڪندو. حاڪم مڱڻهار، پهلوان حاڪم، هيڏانهن منظور ۽ پهلوان سجاد. ادا وي، هيڏانهن وي، وي وي، هن ۾ ويهار. پهلوان، واه منظور واه، هاڻي تنهنجي مرضي آ. پهلوان اچي هاڻي امير لاشاري، اچي پهلوان امير لاشاري. پهلوان، ادا ويهي رهو، ويهي رهو. هي پاڳاري ڌڪ شروع ڪيا آهن، پهرين وارن کي موڪل آهي ڌڪن جي. سينيئر مل آهي، هي پهرين جوڙ ۾ وڙهي چڪو آهي، پر اٻهرائي جي ڪري ٿورو موٽي آيو. سينيئر مل آهي لاشاري. پهلوان ناظم مڱڻهار، مقابلو جاري آهي. واه واه. پهلوان شيدي، ها شيدي، ها مڱڻهار، شيدي ۽ مڱڻهار. واه واه. پهلوان مڱڻهار وارا به ڪري، شيدي بچي ويو. مقابلو سخت آ، سخت. واه واه. پهلوان شيدي ۽ مڱڻهار، بابو بروهي، امير لاشاري. پهلوان هن مهل کان پوء تياري ڪندو بچل مڱڻهار. پهلوان، واه واه واه. نئين شيدي، واه واه واه. پهلوان بابو بروهي ۽ پهلوان بابو بروهي ۽ پهلوان، سخت مقابلو آهي. امير لاشاري، ٻئي ڀلا مل آهن، سينيئر مل آهن. پهلوان بروهي، واه واه. امير ٻلڻ آيو بابو بروهي کي. امير مل آهي، پٽو ٻلڻ پيو هڻي. واه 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 واه. لاشاري لاشاري آ، بروهي بروهي آ. پهلوان، انعام ڏيو منظور ڀٽي کي. الائي ڪيترا لاشاري بيٺل آهن. مقابلو لاشاري اچي ويو آهي. گلاب ملاح جو فرزند پهلوان علي شير ملاح. پهلوان، سخت مقابلو، واه واه. پهلوان لاشاري وارا پيو ڪري، بابو بچي پيو آ. واه واه. بروهي ۽ پهلوان لاشاري، لاشاري ۽ بروهي، لاشاري ۽ بروهي. واه واه، سخت مقابلو آهي. ٻئي ڪاريگر آهن. تاڙي لڳي، لڳي تاڙي. مقابلو پهلوان بابو بروهي، امير لاشاري. ها، ابا مهمان اچن پيا ته انهن جي ٿورو. پهلوان، سخت مقابلو آهي. واه واه. پهلوان بروهي ۽ لاشاري، لاشاري ۽ بروهي، سخت مقابلو. واه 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 واه. پهلوان لاشاري، واه. هل، بروهي کي اهڙو ٻلڻ آئي جو واه واه ڪرائي ڇڏي. واه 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 واه. ٻاڪڙ جون مهربانيون. سالم ٻاڪڙ سائين، ڳولي ويو ماڻهو ٻائي مان بلڪل. پهلوان الله بخش شيدي ۽ پهلوان بچل مڱڻهار، اچي غلام رسول ملاڻو. ها، ڌڪ جي ڪار آهي. هي ڪونه ڪندو، هن کي ڌڪ لڳي آهي پاسراٽي ۾، اڳي هن کي ڌڪ لڳل آهي. واه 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 بچل، واه واه بچل مڱڻهار، واه. پهلوان صدام هٿاڻو، صدام ٽائيم ڪونهي. پهلوان، ادا بس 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 بس. سيڌي کڻيو وڃي مڱڻهار ڌڪ جي لاء. پاڳاري جي موڪل آ باقاعدي. پاڳاري ڪل کان وٺي چوندو ملاکڙي کي گرم ڪريو. واه پاڳارا واه. پاڳارو مال مغل، هل، هي کڻيو ويو کاڻ ۾ سيڌي ويو. شيدي ٻڏي پيو. پهلوان ادا ڇا آهي منظور؟ وٺو پهلوان پهلوان اڏائي مل وڙو پرتي پهلوان غلام رسول ملاڻو پهلوان مقابلو جاري آهي مقابلو سخت آهي پهلوان چاچڙ پهلوان صدام ملاح. واه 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 هاڻي اچي ويا آهن سنڌ مل ايسوسيئيشن جا سرپرست اعليٰ ۽ اسان جي مل پهلوانن جا نمائندا محترم جناب ۽ يو سي ماڻڪ لغاري جا چيئرمين محترم جناب رئيس محبوب خان سريوال لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي اچي ويا آهن جناب رئيس محبوب خان سريوال صاحب. ۽ مهرباني ڪري تاڙي وڄايو زور سان لڳي. اسين حاجي بابو رسول بخش داسڙي صاحب کي دل جي گهراين سان ملاکڙي ۾ تشريف فرما ٿيا آهن ۽ اسان جو محبوب ملن جو ليڊر محترم جناب محبوب خان سريوال واه واه جت واه. پنهل کوسو ۽ هر شوقينن جي مٿان گلن جي ورکا ڪندو آهي. مهرباني فقير ڪريم. عرض محمد انڙ، رئيس اسان جو هر دل عزيز شخصيت محترم جناب. پهلوان مجيد جت، مجيد ۽ پهلوان سخت مقابلو آ مجيد آ مجيد، مجيد ۽ پهلوان کوسو واه واه مجيد واه واه قنڌار واه. سخت مقابلو آهي جيڪو ڪري ان جو قدر ڪجو ٻيا پهلوان ويهي رهو واه مجيد واه پهلوان فرحان ۽ منظور ڀٽي. ڇو ته مهمان پهچڻ وارا آهن پهلوان منظور ڀٽي پهلوان رئيس محبوب خان سريوال صاحب جي مهرباني پاڻ. منصور ميمڻ صاحب ملاکڙي ۾ پهچڻ وارا آهن. پهلوان هڪڙي تاڙي وڄايو زور سان. اچي ويا آهن حاجي عبدالغفور ميمڻ صاحب ۽ حاجي ميرو خان مري، رئيس عزيز الله خان چانگ. زور سان تاڙي وڄايو، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. هيڏانهن پهلوانن جا مقابلا جاري آهن. پهلوان واه واه الله واه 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 چاچڙ واه واه سهڻا واه. پهرين جوڙ وارن جو خود مهمان به پهچي چڪا آهن. پهلوان مجيد جو قدر ڪيو. ڪهڙا ڪيڙا آهن جيڪي ڊاڪٽر ئي نٿا ڪڍن. ويهي ئي نٿو سگهي. پهلوان. وڏي ڪا بيماري لڳل آهي. پهلوان. به آجيان ٿا ڪيون. پهلوان اسان جو. سينيئر نمائندو آهي، هميشه صدر رهيو آهي، اڳواڻ رهيو آهي. مهرباني حاجي عبدالغفور ميمڻ صاحب جي ۽ محترم جناب رئيس محبوب خان سريوال ۽ حاجي بابو رسول بخش داسڙي صاحب جي مهرباني. شيدي ۽ حاڪم مڱڻهار. هل هل هي اهڙو ڪتو سو. مهربانن دل وارن دوستن يارن ۽ پيارن دل وارن کي ڀليڪار ۽ welcome چئون ٿا جيڪي قرب جا قدم ڀري پريت جا پير ڀري پري کان پنڌ ڪري ڪروڙين قرب ڪري هن ملاکڙي ۾ پهتا آهن. اسان ڀليڪار ٿا چئون پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻ حاجي عبدالغفور ميمڻ صاحب، مل ايسوسيئيشن صوبي سنڌ جي سرپرست اعليٰ رئيس محبوب خان سريوال صاحب، اسان جي نهايت ئي قابل احترام بابو وڏيرو بابو رسول بخش داسڙو صاحب، وڏيرو محمد خان داسڙو صاحب، اسان جي چيئرمين نويد هارون ميمڻ صاحب، رئيس ميرو خان مري صاحب، اسان جي نهايت ئي قابل احترام منهنجو پيارو ڀاء محمد صديق انڙ صاحب، عرض محمد انڙ صاحب، منظور علي انڙ صاحب ۽ سڀني آيل مان وارن مهمانن، دل وارن دوستن کي ڀليڪار ٿا چئون. سائين لطيف جي هن بيت سان ته ڀلي آئين ڀلا پرين، تون جاني شال جيئين، اهڙا پير اڱڻ تي، شل ڏهاڙي ٿيو ڏينهن، اکين ۾ هينئين، اڄ ٻنهي مرادون ماڻيون. ڀلي آئين ڀلا پرين، تون آيو آهين هاڻ، وڏا مون تي ور ڪيا، اچي تو پاڻ، بچل چئي تو ساڻ، ڪنداسين ڪچهري قرب جي، ڀلي آئين ڀلا پرين، آهين روح سندو راڻو، ماڻهو ته ٻيا به گهڻا، پر تون آهين موتيء جو داڻو، هي بچل ويڳاڻو، هو سدا تنهنجي سڪ ۾. هڪ ڀيرو ٻيهر اسان جي نهايت ئي قابل احترام رئيس محبوب خان سريوال پاڻ سنڌ ملهه ايسوسيئيشن جا سرپرست اعليٰ آهن، دل جي گهرين سان ڀليڪار ٿا چئون. حاجي عبدالغفور ميمڻ صاحب ۽ منهنجي پيارن دوستن داسڙن جي حوالي سان آئون چند لفظ چوندس ته دلاسي جي داسڙا تون ڪا وائي وار، تون منهنجو ولهو، آئون تو منجهه طمع دار، ڍڪي ڍول گذار، لڄ منهنجي لوڪ ۾. وڏيرو. ڳالهه اڃا هٿ لڳو ئي ڪونهي شيدي گهمائي پيو پهلوان شيدي ۽ پهلوان شيدي ۽ حاڪم مڱڻهار پهلوان شيدي ۽ واهه واهه مڱڻهار واهه هيڏانهن درگاهه جا پاڳارا. انڊس ايف ايم جي نمائندي جو ڀاء نياز علي ملاح صاحب انعام موڪليو آهي مهرباني لالا رحيم ۽ پهلوان لالا رحيم ۽ پهلوان بشير چاچڙ اميد علي مغل جو انعام آهي 100 روپيا پهلوان چاچڙ ۽ لالا رحيم تي 100 روپيا هيڏانهن مارو مغل صاحب جو 200 روپيا اسان جو پاڳارو پهلوان چاچڙ، پهلوان لالا رحيم پٺاڻ، عزيز الله چانگ جي مهرباني رئيس عزيز الله چانگ جيڪو مهمانن جي آجيان ٿو ڪري. لالا رحيم پٺاڻ، بشير چاچڙ. حاجي صاحب هميشه مون تي مهربان آهي. حاجي عبدالغفور ميمڻ صاحب پاڻ سياست ۾ وڏو نالو آهي حاجي صاحب جو. پهلوان سخت مقابلو جاري آهي. پهلوان چاچڙ ۽ ان جو نمائندو پهتو آهي ڪراچي مان. پهلوان لالا رحيم ۽ پهلوان بشير چاچڙ. پهلوان بشير ۽ لالا رحيم جوڙ پهريون مل پهرين آهي مقابلو سخت آ سخت مقابلو سخت آ سخت. لالا رحيم ۽ پهلوان بشير چاچڙ واه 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 لالو لالو آ چاچڙ چاچڙ آهي پهلوان بشير واه واه پهلوان لالا رحيم واه لاڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي هاڻي اچي پهلوان واحد کيرو.